الشيطان الرجيم بسم الله وعلى أمان الرحيم مل کے صلوات پڑھو محمد دی ذات Alhamdulillah, Rabbil Alameen, As-salatu was-salamu ala Ashrafil Anbiya wal-mursaleen بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذی قیل فی شانہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ صلوات اللہ صلی اللہ علیہ وسلم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آل حسین منی وانا من الحسین نعرہ حیدری آئی جی مجلس دیب تدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آئی دی مجلس تے ابتدائے حدیث رسول سکلائن الحسین منی وانا من الحسین اس علاقے آلے آؤں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا ہوئے نے اکبر دی جتی دا صدقہ جوانیاں مانو اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہے ہو بہت بڑی دعا پہ منگدان حسین دی ماتوان کسے دا محتاج نکھ میں سمیت کلیجہ ٹھرے آئے تو اڈواستے دعا منگی جیڑا بندہ اپنے موسن نو بھلوین دے وہ اللہ نو بھلو تو اڈی وجہ تو اسی سب کو جان اسی کوئی شائع بھی نہیں تو اڈی وجہ تو اڈے بچے جیوان لو جی تکلیف کر رہے کوئی موبائل سارے بند کر لو اگر میں پڑھنا ہوتا ہوں مہربانی کرتے ہو سارے تکلیف کرو ذہن بیدار ہوئیں سنی ہیں سنی رہو شیعہ ہیں شیعہ رہو اردو ادب دے بہت بڑے شاعر
بلکہ قومی شاعر فیض احمد فیض انہوں کا ایک کتاب پڑھا لگا جہے کالج پڑھ کے آئے ہو یا جہے بچے کالج پڑھ رہے ہیں بہت بڑا نام ہے فیض احمد فیض دونوں کام تو سا میرے ذمہ نہیں کرنا بہ پڑھا بھی میں تو سمجھے میں پبلک عوام سامعین اگر بے توجہ کرن نا جی تو میں تو کوئی نگار آدمی ہاں گلاں نبیاں دی بھی سمجھ نہیں آتی اگر توجہ نہیں ہونی نبی یاد رہے تہاڈے بچے جیوان تساں آپ جیو فیض احمد فیض فرمائے دین ہر کسی کو رموز جلی نہیں آئے ہر کسی کو رموز جلی نہیں آئے مقابلے میں بھی کوئی ولی نہیں آئے ملکہ شام تو سلامت رکھے بابا جی لطف رہے ہر کسی کو رموز جلی نہیں آئے مقابلے میں بھی کوئی ولی نہیں آئے بڑا سلجھا مجمع ہے بندے پانچ ہون نہ سنن والے تے لکھاں تو چنگے تے مجمع لکھ دو وے تو ہون خدا دیاں کداں پڑھن والا تو پھس گیا ہر کسی کو رموز جلی نہیں آئے مقابلے میں بھی کوئی ولی نہیں آئے فرما دن یہ ان کی معرفت کا فیض ہے ورنہ بڑے بڑوں کی سمجھ میں علی نہیں حیدری تھوڑی کیا بات ہے جناب ماشاء اللہ سبحان حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے ادبیا عمران علیہ السلام نہیں میں سمجھا نہیں سکیا مکے دے مشرق جس ہستی کول اپنی امانت رکھن مکے دے مشرق جس شہنشاہ کول اپنی امانت رکھن اس ہستی دے نام ہے محمد مصطفیٰ اور جس کول اللہ محمد مصطفیٰ جیسی امانت رکھے اس دے نام ہے حضرت عمران لو جی یہ فضائل تھوڑا یہ تھوڑا فضائل تہاڈے بچے جیوان خیر خیر کو رل کے بند کر دیو یار رلو تھوڑ دیا بابی دی مدد کر دو آج تو 50 سال پہلے کسی دے گھر بن جو آنا جی تو پوچھ دیاں خالہ ٹھیک ہے سڈیاں بہنیں ٹھیک ہیں خالو ٹھیک ہیں گھر خیریت ہے
ਹੁਣ ਉਹ ਇਨਕਲਾਬ ਆਇਆ, ਹੁਣ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਵੰਜੇ ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਂ ਪਹਿਲਿਆਂ ਦਿਨ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਚਾਰਜਰ ਹੈ, ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕੋਈ ਮਰ ਗਿਆ ਕੋਈ ਜੀਂਦਾ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਹੋ ਕੇ ਗਿਆ ਕੋਈ ਪਤਾ। ਉਹ ਚੱਟ ਉਵੇਂ ਤੂੰ ਜੇ ਮੋਬਾਈਲ ਲਈ ਵੱਧਾ ਹੈ ਤਾਂ ਚਾਰਜਰ ਆਪਣਾ ਲਈ ਆ, ਤੂੰ ਉਹਨਾਂ ਕੋਲ ਟੁੱਕਰ ਪੁੱਛ ਪਈ ਜਾਂਦੇ ਤੇ ਖਾ। ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਜੀਵਾਨ ਗੱਲ ਭੁੱਲੀ ਤਾਂ ਨਹੀਂ, ਹੈਦਰ ਕੇ ਮਦਾਰਜ ਕੋ ਘਟਾਨੇ ਵਾਲੇ, ਸੁਨ ਅਜ਼ਮਤ ਮਾਸੂਮ ਛੁਪਾਨੇ ਵਾਲੇ, ਬਾਬਾ ਮੈਂ ਖੋਣਾ ਹੁਣ ਤੇਰੇ ਕੋਲ, ਉਹ ਕੋ ਕਰ ਦਿਓ ਯਾਰ ਖੈਰ ਤਾਂ ਇਹਨੇ। ਉਹ ਅੱਧੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਦੇ ਯਾਰ, ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਲੈ ਜੀ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਬਸ ਸੁਣਾਓ, ਮੋਬਾਈਲ ਭੁੱਲ ਗਿਆ ਵੇਖੋ ਨਾ ਗੱਲ ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਹੋਈ, ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਗੱਲ ਹੋਈ। ਬਾਬ ਜ਼ਾਗਮ ਸ਼ਾਹ ਬੰਬ ਨਹੀਂ ਕੱਢ ਦਿੱਤੇ, ਚਲੋ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਬੜੀ ਸੋਹਣੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਮਹਿਮੂਦ ਸ਼ਾਹ ਦੀ ਮਜਲਿਸ ਏ, ਅੱਲਾ ਉਹਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਰੰਗ ਲਾਵੇ। ਅੱਛਾ ਜ਼ਾਕਰ ਅਤੇ ਗੱਲ ਬਾਬੇ ਰਾ ਬੜੀ ਸੋਹਣੀ ਕੀਤੀ, ਅਤੇ ਮੈਂ ਇੱਕ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ, ਅਤੇ ਦੁਆ ਇਹ ਸੀ ਪਿਆ ਮੰਗਦਾ ਬਾਬੀ ਮਹਿਮੂਦ ਸ਼ਾਹ ਕਿ ਬਈ ਨਿਆਜ਼ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਲਵੀ। ਬਾਬਾ ਸਦਾ ਹੁਸੈਨ ਰਿਆਇਤ ਨਹੀਂ ਇਨਸਾਫ, ਦੁਆ ਮੰਗਣ ਲੱਗਾ ਸੁਨੀਆਂ ਸ਼ੀਆਂ ਵਾਸਤੇ, ਐਸੀ ਦੁਆ ਮੇਰਾ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਕਰੀਮ ਅੱਲਾਹ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਨੂੰ ਮੰਨਦੇ ਨੇ ਬਰੋਦੇ ਮਾਸ਼ਰ ਉਹਦੇ ਨਾਲ ਉਠਾਵੀਂ, ਜਿਹੜੇ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਨੂੰ ਮੰਨਦੇ ਨੇ, ਕਿੱਡੀ ਸੋਹਣੀ ਦੁਆ ਹੈ ਉਹ ਆਪਣੇ ਘਰ ਅਸੀਂ ਆਪਣੇ, ਉਹ ਆਪਣੀ ਜਾਤ 'ਤੇ ਖੁਸ਼ ਅਸੀਂ ਆਪਣੀ ਜਾਤ। ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਜੀਵਾਨ ਹੈਦਰ ਕੇ ਮਦਾਰਜ ਕੋ ਘਟਾਨੇ ਵਾਲੇ, ਸੁਨ ਅਜ਼ਮਤ ਮਾਸੂਮ ਛੁਪਾਨੇ ਵਾਲੇ, ਅਦਾ ਪਿਆ ਇਮਰਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੇ ਬੇਟੇ ਕੋ ਮਲਾਇਕਾ ਵੀ ਨਾ ਸਮਝੇ, ਤੁਮ ਕੌਨ ਹੋ ਗੈਰੋ ਮੇ ਮਿਲਾਨੇ। ਅੱਲਾ ਇੱਜ਼ਤ ਲਓ ਜੀ, ਜਨਾਬ ਨੂੰ ਇੱਕ ਕਸੀਦਾ ਸੁਣਾਉਣ ਲੱਗਿਆਂ, ਸਲਵਾਤ ਬਾ ਜਮਾਤ ਸ਼ਬੀਰ ਕੇ ਹੁਬਦਾਰ ਕੀ ਤੌਕੀਰ ਬੜੀ ਹੈ, ਇਹ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਬਾਣਾ ਬੇਸੂਦ ਨਹੀਂ। ਸ਼ਬੀਰ ਕੇ ਹੁਬਦਾਰ ਕੀ ਸਾਫ ਹੁਬਦਾਰ ਕੀ ਤੌਕੀਰ ਬੜੀ ਹੈ, ਸ਼ਬੀਰ ਕੇ ਹੁਬ
کشش کے لیے مادر شبیر بڑی ہے سبحان اللہ سبحان تو سانجیو دوالے بچڑے جیوان بغیر تشریح تو وقت اجازت نہیں دیں دازیں تیاروں میں غدیر کے میدان سے جب آئے علی گھر غدیر کے میدان منظر منظر بکھائے بھائی جب آئے علی گھر تطہیر کھڑی ہے سبحان اللہ تعظیم میں خود آیت کیا مقام امیر کائنات دا کیڈی وڈی عزت امیر المومنین دی عظیم مجمع ہے بہت سونا سنیا نے ایک شعر اور پڑھنا چاہنا زین بیداروں این راہب کو دیئے بیٹے فطرت کو دیئے پر راہب کو دیئے بیٹے فطرت کو دیئے پر جلت میں دیئے گئے تقدیر تو شبیر کے قدموں میں پڑی ہے کولے والے انشاءاللہ چوی رجب نو میں ہی پڑھ ساں تو میرا بیٹا وسیم ہی پڑھ سی اور ذاکر بھی کافی ہو سا سلوات سارے پڑھو میرے حسین دی ذات سلوات دا لطف نہیں ہے اللہم صلی اللہ محمود شاہ نال ساڈا پیار ہے ملنگ سید ہے یہ جی مجلساں جڑیاں نا جنت دا حقدار بنا دے خلوص والیاں جڑی مجلساں نا تمے تو ہٹ کے اتھے جنت واجب ہوئے جنت واجب یاد رکھو جڑا بندہ دین کیڑی شے دا نام ہے اللہ پاک دا سجدہ اولاد فاطمہ دا حیا اے دین سلوات سارے پڑھو میرے حسین دی میرا علی ہے مولا میرا علی ہے مولا علی ہے میرا علی ہے مولا علی ہے کعبہ جا زندگی دراز کرو جج بنو تو شیر پڑا
ਇੱਕ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਇੱਕ ਵਲੀ ਦੀ ਮਾਂ ਮਾਵਾਂ ਦੋਵੇਂ ਹੁਣ ਵੰਡ ਵੇਖੋ ਜੋ ਮਾਲਕ ਇੱਜ਼ਤ ਕਿਵੇਂ ਅਤਾ ਕੀਤੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਸੀਤ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖੀ ਬੈਠਣ ਜੋ ਬੇਰੇ ਵਾਲੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਮਾਂ ਪੁੱਤਰ ਹੀ ਨਹੀਂ ਜਾਇਆ ਦਰਬਾਰੇ ਬਤੂਲ 'ਚ ਆਵੇ ਸਾਹ ਲੈਂਦਾ ਪਿਓ ਹੋਵੇ ਮੌਲਤ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲੇ ਨੇ ਕੁਝ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਆਪਣੀ ਚੁੱਪ 'ਤੇ ਮਾਣ ਹੈ ਸਨ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ 'ਤੇ ਮਾਣ ਮੈਂ ਹਰ ਮਜ਼ਲ ਸੱਚਾਂਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੰਦਿਆਂ ਦੀ ਟੇਕ ਲੈਂਦਾ ਅਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਨਹੀਂ ਲੈਂਦਾ 36 ਜ਼ਿਲ੍ਹਿਆਂ 'ਚੋਂ ਦਾ ਪਿਓ ਕੋਈ ਹੁਸੈਨ ਉਹ ਵਸਤੀ ਹੈ ਜਿਸ ਦੀ ਨਬੀ ਟੇਕ ਲੈਂਦਾ ਕੈਸਾ ਚਬਲ ਆਦਮੀ ਹੈ ਕਿ ਬੰਦਿਆਂ 'ਤੇ ਯਕੀਨ ਨਹੀਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ 'ਤੇ ਯਕੀਨ ਨਹੀਂ ਯਾਦ ਰੱਖੋ ਬੰਦੇ ਬਰਬਾਦ ਹੋਏ ਸਨ ਉਹ ਜਿਹੜੇ ਮਾਲਕਾਂ ਨਾਲ ਧੋਖਾ ਕਰ ਰਹੇ ਪੈਸਿਆਂ ਦੀ ਖਾਤਰ ਜ਼ੈਨਬ ਦੇ ਬਿਰਾਂ ਨਾਲ ਧੋਖਾ ਕਰ ਰਹੇ ਨੇ ਰੁੱਲ ਵੈਸਨ ਬਰਬਾਦ ਹੋ ਵੈਸਨ ਇੱਜ਼ਤ ਮੁੱਕ ਵੈਸੀ ਚਿਹਰੇ ਦੀ ਰੌਣਕ ਮੁੱਕ ਵੈਸੀ ਯਾਦ ਰੱਖੋ ਅੱਲਾ ਦੀ ਲਾਠੀ ਵੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ ਠੱਡਾ ਸਾਹ ਵੀ ਆਵਾਜ਼ ਜਦੋਂ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਬਲਕਿ ਮੈਂ ਅੱਧ ਆਉਣਾ ਬਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨਪ ਲਏ ਨਾ ਬੰਦੇ ਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਸਜ਼ਾ ਦੇ ਤੌਰ 'ਤੇ ਅਤੇ ਹੁਸੈਨ ਉਹ ਪਾਵਰ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਛੁੜਾ ਲਏ ਅਤੇ ਜੇ ਸਾਨੂੰ ਹੁਸੈਨ ਨੱਪੇ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਹੀ ਨਹੀਂ ਛੁੜਾ ਇਸ ਵਾਸਤੇ ਬਚ ਜਾਓ ਦੁਨੀਆ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਬੜੀ ਵੱਡੀ ਸ਼ੈ ਅਜ਼ੀਮ ਮਜਮਾਏ 52 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨਵਾਬ ਕਰਬਲਾ ਦੀ ਨੌਕਰੀ 'ਚ ਚੌਥੀ ਪੁਸ਼ਤ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਦਾਖਾਨੀ 'ਚ 26 ਵਾਰ ਦਾ ਜ਼ਵਾਰਾਂ ਭੈਣ ਅਤੇ ਬਿਰਾਵਾਂ ਦਾ 14 ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਜ਼ਵਾਰ ਆ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਚਲਾਕੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਸੋਚੀ ਵੀ ਨਹੀਂ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਰਮ ਇਸੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਰਮ ਬੇਕਦਰਿਆਂ ਲੋਕਾਂ ਨਹੀਂ ਪਿਆ ਪੜਦਾ ਜੇ ਬੋਲ ਸਕਦੇ ਹੋ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਬੋਲਾ ਹੱਕ ਬਣੇ ਤਾਂ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਤਾਂ ਲੈਣ ਜਾਣੇ ਤਾਂ ਸਹਿਣ ਜਾਣੇ ਇੱਕ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਇੱਕ ਵਲੀ ਦੀ ਮਾਂ ਮਾਵਾਂ ਦੋਵੇਂ ਹੁਣ ਵੰਡ ਵੇਖੋ ਜੋ ਮਾਲਕ ਇੱਜ਼ਤ ਕਿਵੇਂ ਅਤਾ ਕੀਤੀ ਹਾਈ ਮਾਂ ਨਬੀ ਦੀ ਜਿਹੜੀ ਆ ਕੇ ਹਟ ਗਈ ਆਈ ਮਾਂ ਅਲੀ ਦੀ ਦੀਵਾਰ ਫਟ ਗਈ ਤੁਸਾਂ ਜੀ ਉਹ ਤੁਹਾਡੇ ਬੱਚੜੇ ਜੀ ਮਾਂ ਬਸ ਮੇਰੀ ਇਹ ਮਜਲਸ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਵਾਸਤੇ ਰਸੂਲ ਦਿਆਂ ਸੋਹਣਿਆਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਕਿਸੇ ਦੇ ਆਖੇ ਲੱਗ ਕੇ ਆਪਣੀ ਕਬਰ ਗੰਦੀ ਨਾ ਕਰੇ ਬੜੇ ਕਮੀਨੇ ਲੋਕ ਵਿੱਚ ਆ ਗਏ ਜਿਹੜੇ ਮਿਸ਼ਨ ਨੂੰ ਤਬਾਹ ਕਰ ਰਹੇ ਹੁਸੈਨ ਨਾ ਮੇਰੇ ਪੜ੍ਹਨ ਦਾ ਮੁਹਤਾਜ ਹੈ ਨਾ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦਾ ਮੁਹਤਾਜ ਮੈਂ ਸਮੇਤ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਗਿਰਬਾਨ ਝਾਂਕ ਕੇ ਵੇਖੇ ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਕਿਤਨੇ ਹਾਂ ਔਰ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਲਜਪਾਲ ਕਿਤਨੇ ਏਡੀ ਵੱਡੀ ਕਰੀਮਾ ਹੈ ਜੋ ਸਾਡੇ ਜਾਏ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਨੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਫੂੜੀ ਤੋਂ ਉਠਾਉਂਦੀ ਨਹੀਂ ਬਸ ਸੋਚਦੇ ਰਹੋ ਇਸੇ ਗੱਲ ਨੂੰ ਸੋਚਿਆ ਜਿਹੜਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹ ਦਿੱਤਾ ਸਾਰੇ ਵੇਖੋ ਨਾ ਜੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੇਖੋ ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੁਸੀਂ ਵੇਖੋ ਕਿ ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਕਿਤਨੇ ਹਾਂ ਉਹ ਹੁਸੈਨ ਦੀ ਫੂੜੀ 'ਤੇ ਬਾਣਾ ਨਬੀਆਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਤੇਰਾ ਮੇਰਾ ਕੰਮ ਹੀ ਨਹੀਂ ਇਹ ਤਾਂ ਉਹਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਇਹ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਜੀਵਾਨ ਜ਼ੇਨ ਤਿਆਰ ਹੋਵੇਨ ਇੱਕ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਇੱਕ ਵਲੀ ਦੀ ਮਾਂ ਮਾਵਾਂ ਦੋਵੇਂ ਹੁਣ ਵੰਡ ਵੇਖੋ ਜ਼ੇਨ ਤਿਆਰ ਹੋਵੇਨ ਹਾਈ ਮਾਂ ਨਬੀ ਦੀ
اللہ اپنے قرآن اچ پیادا ہم نے دونوں ہاتھوں سے آدم کو بنایا. مالک فرما رہا ہم نے دونوں ہاتھوں سے آدم بنایا. چوہان والے آؤں جس شہنشاہ دے ہتھاں حضرت آدم بنائے نا ادیاں دھیاں مسلمانہ اتنا مارے جو پیکیاں چ گئی ہے تو بھرا نہیں سجاتا. وڈے بن کے نہ سنو, وڈے بن کے نہ سنو, غریب بن کے سن سو تگری آؤ سی. جڑے بندے امیر بن کے سنتے ہیں بتول دے پتر رو نہیں سکتے. فضائل امیر بن کے سنیا کرو, مسائب مزاجن غریب بن کے. اللہ تو ان کدی غریب نہ کرے. پیکیاں چ گئیے تو برا نہیں سمجھاتا, ساوریا چ گئیے شوہر نہیں سمجھاتا. میں ایک دعا پہ منگتا, چیلم ختم ہو گیا ہے, بہوں رلیاں نلی دیاں تھیاں. دعا پہ منگتا شالا کسے دی دھی اجڑے نے تھوڑی زندگی ہوئے. پرانے ہزادار بیٹھے ہو, میں کربلا گاہ میں شاہ پہ پرداس بڑا مجمائی آخر تے ایک بزرگ سید کھڑے ہو گئے. انہاں کہا جعفر تیار حق ادا کی تئی مومنین واسطے سونی دعا منگی ہے لیکن دس نہ لوگاں نوں تقدیر ڈاڈی. بڑا سلجھا مجمع, میرا دل پیا کردا ہے تہانوں دو جملے سناواں. تقدیر ڈاڈھی, میں رو کے فرماؤں لگے توں لاؤڈ سپیکر تے کھڑا ہے, میں دور کھلو تا. میری طرفوں میں سیدہ میری طرفوں کی دعا میں میں کہ شاہ جی فرماؤ. میں فرماؤں لگے جعفر تیار دس نہ لوگاں نوں بس سید دعا پہ منگدا ہے بے شالہ کدی نہ اجڑے, جے اجڑی ونجے تے وقت ایک دعا مانگ شالہ پے کے وس دے ہو. مولا سلام کون محمد دیدی صاحب. میرا بیٹا عمران قومی مولا بہو عزت مولا اثر دے وے چنگے باپ دا بیٹا ہے. مولا نے بڑے رنگ لائن, اللہ ہور عزت عطا کر. میں اپنے سارے پتراں نوں شاگرداں نوں وراواں نوں دوستاں نوں آداں کہ مولا دے ذکر وچ کدی بد دیانتی نہ کرے. عزت ہی ودسی رزق ہی ودسی. کام وہ کرو جہدے وچ مال خوش ہو. جس وجہ تو ولی دیاں دیاں دکھ ہوے نا وا توں حسین دا لگدا کچھ نہیں, باوی میں ہاں تے باوی کوئی. حسین او غریب ہے جنوں زمین رونی, جنوں آسمان رونا. جے نیت کے آئے ہو تو قضا نہ ہو سی. ملک دے بادشاہ جا کر پڑ گئے, جو زندان چوں نکلن کربلا مولا ہے. میرے تو پہلے میرے عزیز پہ پڑھتا ہی مولا بہو عزت دے وے. بابا صدا حسین قسم امام حسین دی عزت دی زندگی چ کسے تے تنقید نہیں کیتی. جس ذاکر بھی پڑھیا ہے نا جی, کسے آکھیا زندان چوں نکلیاں تے اکبر دی جاگیر چائیاں, کسے پڑھیا زندان چوں نکلن تے کربلا مولا ہیں. میری ضرورت نہیں میں تردید کراں, انہاں جو کچھ پڑھیا ہے بالکل ٹھیک پڑھیا. میرے تے سوال کرو جعفر تیار جیڑا جیڑا کوئی روایت پڑھتا گیا تو ادے انہاں ٹھیک پڑھیا ہے, ان دی وجہ دساں وجہ. حسین دکھاں دی کتاب جتھوں جتھوں کسے پڑھیا ہے انہیں تو سنا دیتا. ایک سطر میں پڑھن لگا بھائی کیڑی جات آئیے اکبر دی جاگیر یا کربلا مولا. جڑے نیت کیا ہے وہ قضا نہ ہو سی. جتنے مکانی ہو انتظار نہ کرام آئی پیک ملک چ ریاست آئی پیکے قبر سلطان دے وچ ماں آن دی سال دے بار
پئی بوسے گھنڈیے قبران دے جدہ تھی گئے ہاتھ نوکران جدہ تھی گئے ہاتھ آزادے نوکران پئی بوسے گھنڈیے قبران دے جدہ تھی گئے ہاتھ بہت سونا پسند دیو جابر دی بینائی کمزور رہی ایک غلام دے موٹے تے ہتھ رکھ کے مجاوری کر رہے غلام نے دسے جابر کربلا چھوئی کافلا اسا کیا آگے بھی آن دے رہا اسا کیا نہیں ایک کافلا ایسا ہے چند پردہ دارن راہاں دی مٹی انہ دے لباس تھے تے جڑا سالار ہے نا او بیمار آدھے ذرا جلدی ٹر قانون شکنی نہ ہو بنجے قریب آیا ہے یہ غلام پیادہ ہے ایک سال ہو گیا میں تیری نوکری دے رہے ہیں مالکان دی بھی تیری بھی میں آج تیرے کولو اپنی اجرت منگنی جڑی سال میں تیری نوکری دے میں تیرے کولو اجرت منگنی یقین سمجھو میں ننج پتہ لگ دے جی میں کربلا پہ پڑھ دا اور تسی سارے بندے کربلا بیٹھے میں اجرت منگنی جابر آدھے ڈس اسا کیا سال دی اجرت ہے منگنا جس بیمار نال تو بولنا ہے نا اجرت ہے وے ادھے نال سخت گفتگو نہ کریں ایسا نہ ہوئے تیرے گلن کریں دے وہ مرنا ہوئے اینج نہ ہوئے جو گلنا کریں دے او بیمار مرنا بندے بہت سونا سنے آنے میں کمیں توڑا شکریہ آتا تھوڑی جی اور مدد کر دے تاکہ میری بھی عبادت ہو بندے جابر آدھے کتھے ہو سالار میری بینائی کمزور ہے میں اتنا رننا بہن تبی رحمان خوزا کیا بالکل سامنے کھڑے سر جھکا کے حضرت جابر عرض کریں دن سالار بیمار شاید تیرے علم وچ نہیں یہ جنگل جنگل نہیں رہا مولا بن گیا اس نگری دا سردار کسے نے کچھ نہیں آدھا جڑا نگری دا جرنائل ہے او دے سخت آڈرن جرنائل دا حکمے توڑے جیڈیاں امیروں میں معاملہ تلومن پیدل تو میں 26 وار دزواراں بھین تے براواں دا 14 معصوماں دزواراں دعا پہ منگداں اگلا چیلم تن کربلا نصیب ہوئے تے وانج ویک جو زینب دے برا کیویں پہ بستے بیمار جی اس نگری دے جرنائل دے قانونن او دا حکمیں توڑے جیڈیاں امیروں میں معاملہ تلو میں پیدل ٹر امام وقت فرمائنن اگر پیدل نہ ٹر سکن محمود شاہ سکلین نو مولا بخت لا تو مخلص ہو کے مولا دی نوکری کی تھی انشاءاللہ نتیجہ یاد رکھو جس بندے حسین نال وفا کی تھی او دیا نسل جو بھی بخت لگ سی تے جنہیں دھوکہ کیتا برباد ہو سی نسل ہی برباد ہو سن یاد رکھا پیسہ کیڑی شاہ ہے اسی بھکے لوگ ایسے میں نے اپنی زندگی دا فاقے ہی یاد ہے لیکن امام حسین انج رجا ہے جو نسل رجا تھی بھائی تھوڑی جی میری مدد کر دے ہو دو ہنجوں ہو رہا ونجن تھوڑی بھی عبادت ہو ویسے میری بھی ہو ویسے اے اکھیں ہنجوں امانتن زینب دویر دی ادھے کدی بد دیانتی نہ کرے آئے مجرم بن ویسو مجرم بن ویسو
میں تو اڑتے راضی ہیں، تو سے میری بڑی مدد کی تھی، یقین سمجھو۔ رومن بڑی وڈی نعمت، بڑی وڈی نعمت۔ بس ایک سطر سنو، میں بھی انتظار چاہ، تس بھی انتظار چاہ۔ بیمار جرنائل دا حکمے توڑے جڑی امیر ہوئے معاملہ تلوین پیدل ٹر۔ امام فرمیندن اگر پیدل نہ ٹر سکن ادوت قانون چک رعایت رکھی سی، ماوا دیا جھولیاں چ مصائب سنن لگے، قانون چک شادی میرے نال ویکھیا ہے، قانون چک رعایت رکھی سی، اگر پیدل نہیں نہ ٹر سکدیاں تے ولہ مار کے جاگیر دے بارو لنگ۔ امام فرمیندن قانون شخصی تا بڑی ہے، لیکن اے دس دس سکدا ہے جو جرنائل دا نام کے ادا۔ بسم اللہ الرحمن الرحیم، غریباں دی آس، حضرت عباس جی میں پہلے معمل تے بیٹھی آئی، بڑی مدت دے بعد بھرا دنا ادب نال سنیا، کھلوتے معمل تو بھرا دی قبر دے پاس ویکھیا، دی تھکی ہوئی بھین دعا کریں دی، انشاءاللہ حکم منی دے رانی، سبحان۔ میری سینا دی سجاد جی جی پنجاں دی یاد، بڑے عرصے بعد ادب نال برا دا نام چایا سی، میری حسرت اس کولو ایک واری بات پوچھو، نو مرتبہ سید سجاد نے پوچھے، نو مرتبہ بی بی نے سنے، غازی دا حکمے لانا ہی پو سی، ٹرنا ہی پو سی، جابر دی زبان تلخی آئیے، غیرت دے سمندر دا بند ٹوٹ، امام پیا دن کر ترش کلامی باندھ جاب، میرے دکھے ہوئے زخم دکھا نہیں، ونج آگ تو فضل دے بابے کو میرے پردادار لہا نہیں۔ اگلی سطر کیڑا بندہ برداشت کرے سی، میرے پردہ دار لاہا نہیں، ونج غازی نو میرا ایک پیغام دے، سجاد فرمائیں دن، تیری شان چ کچھ نہیں، او فرق دا میری ٹرن دے قابل ماں نہیں، اسایو بازار عبور کی جتھے ٹران دا لبدا، لو جی ایک سطر زیادہ لمبا نہ پڑھا، کافی بندے پڑھن والے۔ جابر آدا ہے غازی دا حکم ہے، لانا ہی پوسی، ٹرنا ہی پوسی، میری عمر شہزادیاں اللہ تو ان شرم و حیا دے، تھوڑے نصیب چنگے، جتنی میری دھیاں آئی بیٹھی نصیب چنگے، تھوڑی اولاد دے نصیب چنگے۔ ایک سطر پڑھن لگا سارے مکان دے، غازی دا حکم لانا ہی پوسی، ٹرنا ہی پوسی، بابا صدا حسین ایک سطر تھان سناؤ لگا تے مکاؤ لگا، جد آخیا نا غازی دا حکم لانا ہی پوسی، ٹرنا ہی پوسی، چوہان والے میں سوچیندا پیا میں پڑھنا کیویں، تو سسڑ لگا، جد کوئی نہیں لتھا تریجے مامل تو دو بچیاں اٹھ، آدین سجاد میرا اے لہان یا نلان، سردار دیا دیا
ਅਸਾਂ ਤੇਰੇ ਨੌਕਰ ਮੁਸਲਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਸਾਡੇ ਮਾਮੇ ਦਾ ਪਹਿਲਾ ਹੁਕਮ ਕੀ ਬਾਤ ਹੈ ਤੁਸਾਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਸਵਾਲ ਸ਼ਹੀਦੇ ਸਤਰ ਸੁਣੋ ਜੀ ਸ਼ਹੀਦੇ ਅਵਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਲਾਂਦਾ ਡਿੱਠਾ ਅਦਬ ਜ਼ਾਕਰੀ ਅਦਬ ਸ਼ਹੀਦੇ ਅਵਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਲਾਂਦਾ ਡਿੱਠਾ ਹੈ ਕਰਬਲਾ ਦੀ ਹਾਜਰਾ ਪਹਿਲੇ ਲੈ ਕਬਰੇ ਅਬਾਸ ਦੇ ਕਰੀਬ ਆਏ ਅੱਗੇ ਅੱਗੇ ਪਿਓ ਪੁੱਤਰ ਹਨ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਅਲੀ ਦੀਆਂ ਨੌਵਾਂ ਤਧੀਆਂ ਚਾਚੇ ਦੀ ਕਬਰ ਡਿੱਠੀ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਹੁਦ ਚ ਬਾਂਧਾ ਹੈ ਸੱਜਾ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਬੈਠੇ ਨੇ ਚੌਹਾਨ ਵਾਲਿਓ ਕੁੱਲੇਵਾਲ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਲੋਕੋ ਜਿਤਨੇ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਮੇਰੇ 'ਤੇ ਸਵਾਲ ਕਰੋ ਜਾਫਰ ਤਯਾਰ ਚਾਚੇ ਦੀ ਕਬਰ ਸਮਝ ਕੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਬੈਠਾ ਨਹੀਂ ਵਫਾ ਦੀ ਸਜਦਾ ਗਾਹ ਸਮਝ ਕੇ ਓਏ ਚਾਚੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਮੱਥਾ ਲਾਇਆ ਰੋ ਕੇ ਆਦੇ ਚਾਚਾ ਚੰਗੇ ਰਹਿਓ ਜਿਹੜੇ ਇੱਕ ਵਾਰ ਪੁੱਠੇ ਚਾਚਾ ਚਾਚਾ ਅਬਾਸ ਚੰਗੇ ਰਹਿ ਗਏ ਜਿਹੜੇ ਇੱਕ ਵਾਰ ਕੁੱਠਿਓ ਕਬਰ ਹੱਲੀਏ ਅਦਬ ਦੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਗਾਜ਼ੀ ਆਦਾ ਏ ਸੱਜਾ ਦਸਾਂ ਇੱਕ ਵਾਰ ਕੁੱਠਿਆ ਤੂੰ ਕਿਤਨੀ ਵਾਰ ਕੁੱਠ ਸੱਜਾ ਦਾ ਕਰ ਬਲ ਤੂੰ ਗਿਣ ਕੇ ਬੋਸ਼ਾਮ ਤੋੜੀ ਬੁਰਕਾ ਲੁੱਟਿਆ ਉਹਦੇ ਨਾਲ ਬੁਲੇਂਦਾ ਚਾਚਾ ਫੁੱਫੀਆਂ ਨਾਲ ਕਦੀ ਇਸ ਗੱਲੀ ਅੱਲਾ ਇਬਾਦਤ ਕਬੂਲ